شڪارپور مان زاهد حسين آگاڻي جي خبر موجب commissioner Larkana division doctor Rashid Masood ضلعي شڪارپور جو دورو ڪيو ۽ پوليو جي خاتمي جي قومي مهم اين I D April 2026 جي پهرين ڏينهن تي تعلقي شڪارپور جي U C Lodhra ۽ U C Sultan Kot ۾ polio ٽيمن جي نگراني ڪئي. ان دوران deputy commissioner Shikarpur Shakeel Ahmed Abro ۽ N staff officer نگراني جي دوري دوران ڪمشنر لاڙڪاڻو سان گڏ هئا. ڪمشنر پاران ٽرانزٽ پوائنٽ تي ٽيمن جي نگراني ڪئي وئي جڏهن ته ٻارن جي ويڪسينيشن جي صورتحال جي جاچ ڪئي وئي. ڪمشنر لاڙڪاڻو ڊويزن پاران فيلڊ ۾ رهجي ويل ٻارن کي به ويڪسين پياري وئي. دوري دوران لاڏائو آبادي کي چيڪ ڪري ويڪسينيشن جي صورتحال جي جاچ ڪئي وئي ناظرين commissioner Larkana division doctor Rashid Masood ضلعي شڪارپور جو دورو ڪيو ۽ پوليو جي خاتمي جي قومي مهم جي پهرين ڏينهن تي تعلقي شڪارپور جي U C Lodhra ۽ U C Sultan Kot ۾ polio ٽيمن جي نگراني ڪئي.